اذان علیه طبق المثانی چه پهلوانی بچه ازانی ذکر جهانی علی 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 انا فتحنا فتحا مبینا ای دست گیرا ای چشم بینا علی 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 دیوونه بشی صدا صدای اذانه اذان علیه به جلوه علی اکبر زمان زمان علیه زمان زمان علیه والا علی اعلا نفس بابا اسدالحسین میوه دل لیلا کرار نره قرآن غمزه بران هر کیو میکشه عباس میگه ای جان عالی جنابا پا در رکابا میگیره دستش یال اقابا علی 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 دل بر دل آور ای هیبت آور ما فوق باور شهزاد اکبر علی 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 صدا صدای نبیه خب محمد عربیه مخاطب هر سلامه زیارت رجبیه زیارت رجبیه یا علی اکبر دلبر نبه حیدر میره بالاتر هر کی میبره اسم تو علی اکبر مهتاب گوهر نایاب ابروحال مهراب به نگاهش بنده دل ارباب